ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممەڭلارنىڭكى ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈنكى سۆز قىلىشىمنىڭ سەۋەبى، مۇشۇ ئالدىمىزدىكى 12-ئاينىڭ 10-كۈنىدىكى خەلقئارالىق كىشىلىك ھوقۇق كۈنىنىڭكى، خەلقئارا بۇنى خاتىرىلەيدىغان كۈنى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ كۈندە خەلقئارادا خەلقىمىز نامايىش قىلىشى كېرەك. نامايىش قىلىش ۋە ياكى باشقا ھەرىكەت قىلىشىڭلارنى چاقىرىق قىلىمەن. شۇنىڭ ئۈچۈن ما ۋىدېئونى كۆپ قېرىنداشلىرىمىز كۆرۈش ئۈچۈن ما ۋىدېئونى ئەمبەرلەپ قويۇشۇڭلارنى تەلەپ قىلىمەن. بىز، ئەزىز قېرىنداشلار، داۋاملىق ھەرىكەت قىلىپ تۇرۇشىمىز كېرەك. خەلقئارا بىزگە قاراۋاتقان ۋەزىيەتتە بىز داۋاملىق ئارزۇيىمىزنى، تەلەپلىرىمىزنى خەلقئاراغا داۋاملىق بىلدۈرۈپ تۇرۇشىمىز كېرەك. ۋە يەنە ئۆزىمىزمۇ داۋاملىق ھەرىكەت قىلىپ تۇرۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن يەنە بارلىق تەشكىلاتلارنى، شەخسلەرنى، پائالىيەتچىلەرنى ۋە ئومۇمىي خەلقىمىزنى، ئاۋام خەلقنى ھەرىكەت قىلىشىڭلارغا چاقىرىق قىلىمەن. مەيلى ئۆزۈڭلارنىڭكى ئۆز تۇرۇشلۇق دۆلىتىڭلاردا مۇشۇ ئاشۇ BDT نىڭ ئىشخانىسى بولامدۇ ۋە ياكى ئۆز تۇرۇشلۇق پارلامېنتنىڭ ئالدىدا بولامدۇ ۋە ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئالدىدا بولامدۇ، نامايىش قىلىشىڭلارنى ۋە ياكى نامايىش قىلالمايدىغان ھالەتتە بولاپ قالسا، مەسىلەن، كورونا ۋىرۇس تۈپەيلىدىن، تەشكىلاتلارنىڭكى ۋە ياكى ئاشۇ دۇنيانىڭ ھەر قايسى يەردىكى شەرقىي تۈركىستان ۋە ياكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى بىر تور ئارقىلىق بولسىمۇ پائالىيەت يۈرگۈزۈشۈڭلارنى تەلەپ قىلىمەن. نېمە ئۈچۈن بۇ كۈندە نامايىش قىلىمىز دېگەن ۋاقىتتا، ھازىر ھەممە ئادەم بىلىدۇ، خىتاي ئاتالمىش مۇشۇ نېمىنىڭكى، BDT نىڭكى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە ئورۇن ئالدى. بۇنىڭغا بىزنىڭكى نارازىلىقىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. خەلقئارادا ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەر ئۆتكۈزۈۋاتقان بىر ھۆكۈمرانلىقنىڭكى، بىر دۆلەتنىڭكى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە ئەزا بولۇشى ئىنسانىيەتكە قىلىنغان بىر نېمە؟ ئىنسانىيەتكە قىلىنغان بىر ھاقارەت دېسەك بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىز خەلقئاراغا نارازىلىقىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. ۋە BDT نىڭكى خىتاينى قوغلاپ چىقىرىشىنى، بولۇپمۇ مۇشۇ كىشىلىك ھوقۇق كېڭىشىدىن قوغلاپ چىقىرىشىنى تەلەپ قىلىشىمىز كېرەك. ۋە يەنە خەلقئاراغا بىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى بىردىنبىر يول، قۇتۇلۇش يولىمىز، بىز ئۈچۈن كىشىلىك ھوقۇقىمىزنى، دىنىي ئەركىنلىكىمىزنى ۋە ياكى مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قالالايدىغان بىردىنبىر يول دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش بولغانلىقىنى خاتىرىلىتىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. مەن بۇنى نەچچە قېتىم دېدىم، بىز قانچىلىك ئوخشاش تەلەپنى قويۇۋەرسەك، خەلقئارا ئاستا-ئاستا تەلىپىمىزگە ھۆرمەت قىلىدۇ. مەسىلەن، 2 يىلنىڭ ئالدىدا ھېچكىم قانۇننىڭ چىقىدىغانلىقىنى، كۆپ قىسىم قېرىنداشلىرىمىز بۇ قانۇن چىقمايدۇ دېگەن. ئىرقىي قىرغىنچىلىق دېسەك، نۇرغۇن قېرىنداشلار ئېشىرىۋەتتىڭ، ئانداق قىلىۋەتتىڭ، مانداق قىلىۋەتتىڭ، خەلقئارا بۇنى ئېتىراپ قىلمايدۇ، ئانداق مانداق دەپ كەتكەنلەر بار. شەرقىي تۈركىستان دېسەك، شەرقىي تۈركىستان دېسەڭ بولمايدۇ. مۇستەقىللىق دېسەك، مۇستەقىللىق دېسەڭ ھېچكىم قوللىمايدۇ. ئاقچى كۆكچى دەپ نېمە قىلغانلار بار. لېكىن بىز ئىزچىل داۋاملىق قىلساق، ئەزىز قېرىنداشلار، ئىزچىل نىشانىمىزدىن ۋاز كەچمىسەك، خەلقئارامۇ ئاستا-ئاستا بىزنىڭكى ئارزۇيىمىزنى، تەلەپلىرىمىزنى ئاستا-ئاستا قوبۇل قىلىدۇ. خۇددى يېقىندا كانادا پارلامېنتى شەرقىي تۈركىستاندىكى بولاۋاتقان خىتاينىڭكى ئىرقىي قىرغىنچىلىقنى رەسمىي ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلدى. ئامېرىكا ئاۋام پالات كېڭىشىمۇ، سېنات يەنى، شەرقىي تۈركىستاندىكى بولاۋاتقان خىتاينىڭ قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بىر قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. ۋە يەنە باشقا دۆلەتلەرگىمۇ ئوپمۇئوخشاش ئېتىراپ قىلىشىنى، ئوپمۇئوخشاش ئىرقىي قىرغىنچىلىق دېيىشىنى تەلەپ قىلىۋاتىمىز. ئەمما بۇنى يالغۇز بىزلام قىلساق بولمايدۇ. دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە بىر كۈندە ھەممىمىز بىر يەردە قوپاپ چىقىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ۋاقتىمىزنى، بىر كۈن ۋاقتىمىزنى قايرىپ، بىر نەچچە سائەت ۋاقتىمىزنى قايرىپ، ئاشۇ يەردىكى خەلقىمىز ئۈچۈن، ئۆزىمىزنىڭ كەلگۈسىمىز ئۈچۈن چىقىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ھازىر خەلقئارا بىزنى كۈندىن كۈنسېرى كۆزىتىۋاتىدۇ. قوللايمەن دۆلەتلەرمۇ دەۋاتقانلارمۇ كۆزىتىۋاتىدۇ. بۇلار بىر ئىش قىلالامدۇ؟ بۇلارنىڭ خەلقى تېخى ئويغاندىمۇ ياكى تېخى ئۇخلاۋاتامدۇ دەپ بىزنى كۆزىتىۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە، مەيلى قانداق تەشكىلات بولايلى، مەيلى قانداق كۆز قاراشلىرىمىز ئوخشىمىغان تەقدىردىمۇ، نىشانىمىز بىر دېسەك، ئەگەر خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلىمىز دېسەك، مىللىتىمىزنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن خىزمەت قىلىمىز دېسەك، دۆلىتىمىزنىڭكى ئەسلىگە كېلىشىنى ئارزۇ قىلىمىز دېسەك، بىزنىڭكى ئۆزئارا كېلىشمەس، شەخسىي زىددىيەتلەرنى قايرىپ قويۇپ، بىر يەرگە توپلىشىشىمىز كېرەك. ھەر قايسى دۆلەتتە. ئەگەر تەشكىلاتلار ۋە تەشكىلات رەھبەرلىرى بۇنىڭغا ئۇنىمىسا، بىز خەلقتىن كۈتىدىغىنىم، بىز ئۇلارغا قاراپ ئولتۇرمايلى. خەلق بولۇش سۈپىتىڭلار بىلەن كوچىغا تۆكۈلۈڭلار، ئەزىز قېرىنداشلار، ۋە ئۆزۈڭلار بۇ پائالىيەتلەرنى يۈرگۈزۈڭلار. بىزنىڭكى، ئەزىز قېرىنداشلار، يەنە مەن نەچچە قېتىم دەپ كەتتىم ۋە داۋاملىق دەپ تۇرىمەن. بىزنىڭكى دۆلىتىمىز بولماي تۇرۇپ باشقا قۇتۇلۇشىمىز يوق بىزگە. دۆلىتىمىز بولماي تۇرۇپ بىزنىڭكى كىشىلىك ھوقۇقىمىز، دىنىي ئەركىنلىكىمىز، ھەتتا مەۋجۇتلۇقىمىز ساقلىنىپ قالمايدۇ. كەلگۈسىمىز بولمايدۇ، ئەزىز قېرىنداشلار. مەن بۇ يەردە سىلەرنى بىر پارتىيە ئۈچۈن، بىر تەشكىلات ئۈچۈن، بىر نېمە ئۈچۈن چىقىڭلار دېمەيۋاتىمەن. بىر شەخس ئۈچۈن چىقىڭلار دېمەيۋاتىمەن. ئۆزۈڭلارنىڭ كەلگۈسى ئۈچۈن چىقىڭلار. ئەۋلادلىرىڭنىڭ كەلگۈسى ئۈچۈن چىقىڭلار. بىزنىڭكى بىرلام قۇتۇلۇش يولىمىز بار. بىز بىر تۇرالىساق، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا بىزنى ئېتىراپ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن خەلقئارا بىزنىڭ ئىشىمىزگە قول سالىدۇ. بىز ئۆزىمىز ھەرىكەت قىلماي تۇرۇپ، خەلقئارادا ھەرىكەت قىل دېسەك، ئۇ ئىش ئاقمايدۇ. ئالدى بىلەن ئۆزىمىزدىن باشلىشىمىز كېرەك. ئۆزىمىز كوچىغا چىقىشىمىز كېرەك. ئۆزىمىز خەلقئاراغا چاقىرىق قىلىشىمىز كېرەك. پەقەت بىر تەشكىلات ۋە ياكى ئۈچ-تۆت ئادەم ئەمەس، ياكى 10 ئادەم ئەمەس. قانچىلىك كۆپ بولساق، شۇنچىلىك ياخشى بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ 12-ئاينىڭ 10-كۈنىدىكى خەلقئارالىق كىشىلىك ھوقۇق كۈنىدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، مەيلى ئاۋسترالىيەدە بولۇڭلار، مەيلى ياپونىيەدە بولۇڭلار، مەيلى تۈركىيەدە بولۇڭلار، مەيلى ئوتتۇرا ئاسىيادا بولۇڭلار، مەيلى ياۋروپادا بولۇڭلار، مەيلى ئامېرىكىدا بولۇڭلار، مەيلى باشقا يەردە بولۇڭلار. ئاز بولساڭلارمۇ كوچىغا چىقىلىپ، كوچىغا تۆكۈلۈپ، بىز ھەققىمىزنى تەلەپ قىلىشىمىز كېرەك. دۇنياغا ھەققىمىزنى، ئارزۇيىمىزنى تەلەپ قىلىۋاتقانلىقىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. دۆلىتىمىز بولماي تۇرۇپ، بىزنىڭكى كىشىلىك ھوقۇقلىرىمىز بولمايدىغانلىقىنى دۇنياغا بىلدۈرۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن يەنە دەيمەن، بىزنىڭكى شەخسىي ئاداۋىتىمىز يوق. يەنى شەخسەن مېنىڭكى ھېچبىر كىشى بىلەن، تەشكىلات بىلەن بىر شەخسىي ئاداۋىتىم يوق. ۋە باشقىلارنىڭكىمۇ ئۆزئارا شەخسىي ئاداۋەتلىرىڭلار بولغان تەقدىردىمۇ، بۇنى ۋاقىتلىق بولسىمۇ قالدۇرۇپ قويۇڭلار. ۋاقىتلىق بولسىمۇ قالدۇرۇپ قويۇڭلار. ۋاقىتلىق بولسىمۇ بىر نامايىشنى بىرلىكتە قىلايلى، ئەزىز قېرىنداشلار. بىر پائالىيەتنى بىرلىكتە ئۆتكۈزەيلى، ئەزىز قېرىنداشلار. مەن بۇنى بارلىق دۇنيادىكى تەشكىلاتلارغا، تەشكىلات رەھبەرلىرىگە ۋە پائالىيەتچىلىرىگە سۆزلەۋاتىمەن. ئەگەر كىچىككىنە سەمىمىيەتلىكىڭلار بولسا، خەلقىمىز ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن بىرلىكتە خەلقنى توپلاپ، بىرلىكتە ھەرىكەت قىلىشىڭلارنى چاقىرىق قىلىمەن. ۋاقىتلىق بولسىمۇ، نامايىشقا بولسىمۇ. بىزنىڭكى نىشانىمىز بىر بولۇشى كېرەك. نىشانىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى. دۈشمىنىمىز بىر بولۇشى كېرەك. دۈشمىنىمىز بولسا خىتاي ۋە ئۇنىڭكى غالچىلىرى، تاجاۋۇزچىلىرى، ئىشغالىيەت كۈچلىرى. ئۇنىڭدىن باشقا دۈشمەن ئىزدىمەسلىكىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا دۈشمەن كېرەك ئەمەس زادى بىزگە. بۇنى بىلىشىمىز كېرەك. بىزنىڭكى دۆلىتىمىز بولماي تۇرۇپ، بىزگە كىشىلىك ھوقۇق، دىنىي ئەركىنلىك، دېموكراتىيە ۋە ياكى ھەتتا مەۋجۇتلۇقىمىز بولمايدىغانلىقىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. ھازىر خەلقئارا ۋەزىيىتى كۈندىن كۈنسېرى ئۆزگىرىۋاتىدۇ. مەسىلەن، تىبەتلەرنىڭكى ئىشى ئاستا-ئاستا ھەل بولاۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ. ۋە بىزدىن تېزراق ھەل بولىدۇ مۇشۇنداق داۋام قىلىۋەرسە. بىز ئولتۇراپ قالساق، يەنە قاپقانغا چۈشۈپ قالىمىز. يەنە شۇ ئۈستەل ئۈستىدە مەغلۇپ بولاپ، يەنە بۇ قېتىم مەغلۇپ بولساق، بۇ قېتىم ئالدىمىزدىكى بىر پۇرسەت بار. بۇ پۇرسەتنى قولدىن كەيتتۈرۈپ قويساق، بىز تامامەن قىرىلىپ كېتىمىز، ئەزىز خەلقىم. بۇنى بىلىشىمىز كېرەك. تارىخىمىزدىن ئۈلگە ئېلىشىمىز كېرەك. تارىخىمىزدىن، يەنى ئەجدادلىرىمىزنىڭكى، بىزدىن بۇرۇنقىلارنىڭكى خاتالىقلىرىدىن ئۈلگە ئېلىپ، ئۇ خاتالىقنى قايتىدىن تەكرارلىماسلىقىمىز كېرەك. خىتاينىڭ ھىيلە-نەيرەڭلىرىگە ئالدانماسلىقىمىز كېرەك. بىزنىڭكى بىر نىشانىمىز بار، مۇستەقىللىق. مۇستەقىللىق بولغاندىن كېيىن قالغان نەرسىلەر ئاستا-ئاستا كېلىدۇ. مۇستەقىللىق دۆلىتىمىز بولماي تۇرۇپ، ھېچ نەرسىمىز بولمايدۇ. بۇنى تەكرارلىمىساممۇ، زاتەن ھەممەڭلار چۈشىنىپ بولدۇڭلار دەپ بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنى ئالدىمايلى، خەلقىمىزنى ئالدىمايلى، سەمىمىي ھەرىكەت قىلايلى، سەمىمىي خەلقىمىزگە چاقىرىق قىلايلى ۋە بىرلىكتە پائالىيەت ئۆتكۈزەيلى، بىرلىكتە نامايىش قىلايلى، بىرلىكتە دۇنياغا ئاۋازىمىز ئوپمۇئوخشاش چىقسۇن. تەلىپىمىز ئوپمۇئوخشاش چىقسۇن. بىرسىمىز بېرىپ، سەن نېمە خالايسىز دېسەك، مۇستەقىللىق دېسەك، يەنە بىرسىمىز بېرىپ، سەن نېمە خالايسىز دېسە، بىزگە شۇ ئىنساندەك ياشىساقلا، كىشىلىك ھوقۇق بولسىلا، شۇنى خالايمىز، بىز خىتايدىن، بىز مۇستەقىللىق تەلەپ قىلمايمىز، خىتايلار شۇنداق دەيدۇ، دەپ ئولتۇرساق بولمايدۇ. بۇ ئويۇنلارغا ئالدانمايلى. مەيلى بۇنىڭ ئويۇننى ئويناۋاتقان ئارىمىزدىن بىر تۈركۈم كىشىلەر بولسۇن، مەيلى خىتاي ئويناۋاتقان بولسۇن، خەلق بۇنىڭغا قارشى تۇرۇشى كېرەك. بۇنىڭغا ھوشيار بولۇشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، بولۇپمۇ مۇشۇ ئامېرىكىنىڭكى نيۇ يوركتا BDT نىڭ ئالدىدا نامايىش ئۆتكۈزىمىز. ئىنشاللا مۇشۇ جېنېۋانىڭكى ئاشۇ يەردىكى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئالدىدىمۇ نامايىش پائالىيىتى ئۆتكۈزىمىز. تۈركىيەدىمۇ ئۆتكۈزۈشۈڭلارنى تەلەپ قىلىمەن. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ئۆتكۈزۈشۈڭلارنى تەلەپ قىلىمەن. ھەتتا بىز ۋاشىنگتون DCدىمۇ، پارلامېنت ئالدىدىمۇ نامايىش ئۆتكۈزىمىز مۇشۇ 12-ئاينىڭ 10-كۈنى. گوللاندىيەدىكى قېرىنداشلارنىڭكى، ئاشۇ گوللاندىيەدىكى دەنخاگنىڭ ئالدىدا، يەنى خەلقئارالىق جىنايى ئىشلار سوتىنىڭ ئالدىدا ئاز بولساڭلارمۇ، ئون نەچچە كىشى بولساڭلارمۇ، ئاشۇ يەردە نامايىش قىلىشىڭلارنى چاقىرىق قىلىمەن. بىز ھەممىمىز بىر كۈندە ئۆرە تۇرۇشىمىز كېرەك. ئۆتكەندە 12-ئاينىڭ 10-ىدا خېلى، 12-ئاينىڭ دەيمەن، 11-ئاينىڭ 12-كۈنىدە خېلى ياخشى، خەلقئارادا جۇمھۇرىيەت كۈنىمىزنى خاتىرىلەشكە خېلى ياخشى پائالىيەتلەر بولدى. لېكىن يەنە ئىنسانلارنىڭكى چىقىش، يەنى خەلقىمىزنىڭكى جىق ئادەم توپلانمىدى، ئەپسۇس. مەسىلەن، بۇ يەردە شۇ ۋاشىنگتون DC ئەتراپىدىلا كەم دېگەندە 4-5 مىڭ ئۇيغۇر بار. 4-5 مىڭ ئۇيغۇرنىڭكى 10 پىرسەنتمۇ چىقمايۋاتىدۇ. 10 پىرسەنت ئۇ يەردە تۇرۇپ تۇرسۇن، 5 پىرسەنتمۇ چىقمايۋاتىدۇ. نومۇس. نومۇس قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ئۇ يەردە قىرىلىۋاتقان قېرىنداشلىرىمىز، تۈرمىلەردە ئۆلتۈرۈلۈۋاتقان دادىلىرىمىز، ئاكىلىرىمىز، قېرىندىشىمىز، خىتايلارغا مەجبۇرىي توي قىلدۇرۇلۇۋاتقان ئاچا-سىڭىللىرىمىز، ئانا قارنىدىن ئۆلتۈرۈۋاتقان ئۆزىمىزنىڭكى ئەۋلادلىرى، ئۆزىمىزنىڭ كەلگۈسى. ئۆزىمىزنى ئويلىمىساقمۇ، ئاشۇلارنى ئويلايلى، ئاشۇلارنى كۆز ئالدىمىزغا كەلتۈرەيلى، ئەزىز قېرىنداشلار. نامايىشتىن نېمە ئىش قىلالايمىز دەپ ئولتۇراپ كېتىدىغانلار بار. نامايىش قىلساق ھېچ نەرسە بولمايدۇ دەپ. نامايىشنىڭكى نەتىجىسى شۇ ۋاقىتلا بولمايدۇ. ئەمما ئاستا-ئاستا بېسىم بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. خۇددى مەيلى بىر كىتاب ئوقۇپلا، بىر بەتنى ئوقۇپ قويۇپلا، پۈتۈن كىتابنى تاماملانغىلى بولمايدۇ. بىر كۈن مەكتەپكە بېرىپلا، ئەتىسى دىپلوم ئالغىلى بولمايدۇ. بىر كەتمەن چېپىپ قويۇپلا، ئەتىسى قوغۇن تېرىگىلى بولمايدۇ. مېۋە پىشىپ قويمايدۇ بىر كەتمەن چېپىپ قويغانلا. بىز ئىزچىل ھەرىكەت قىلىشىمىز كېرەك. قانچىلىك ئىزچىل ھەرىكەت قىلساق، قانچىلىك ھارماي داۋاملىق قىلىۋەرسەك، مېۋىسىنى بىز كۆرىمىز چوقۇم يېقىن كەلگۈسىدە. ئەۋلادلىرىمىز كۆرىدۇ. بۇ كۈنگە بۇنداق كىشىنىڭ يۇرتىدا دۇنياغا ھەممە يەرگە چېچىلىپ كېتىپ، دۆلەتسىز سەرسان يۈرمەيمىز، ئەزىز قېرىنداشلار. ۋەزىپىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك. باشتا ئىنسانىيەت، ئىنسانلىق ۋەزىپىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك. بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەرگە قارشى تۇرۇشىمىز كېرەك. بىر شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن ئاشۇ دۆلىتىمىزدىكى، ۋەتىنىمىزدىكى بولاۋاتقان بۇ خىتاينىڭكى تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇشىمىز كېرەك. بىر ئاشۇ يەردىكى تۇغقانلارنىڭكى، ئاشۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى تۇغقىنى بولۇش ۋەزىپىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ھەممە ئىشنى تور ئارقىلىقلام، تورغا چىقىلىپلام، چاۋاك چېلىپلام ئولتۇرساق بولمايدۇ. ھازىر بەزى قېرىنداشلار قورقايدۇ، بىز نامايىشقا چىقساق تونۇۋالىدۇ، ئانداق قىلىۋالىدۇ. ھازىر ھەممە ئادەم ماسكا تاقايدىغان ۋاقىت بەرىبىر. ماسكىڭىزنى تاقاپلام، ھېچكىمگە سالام بەرمەي، ئۆزىڭىز بايرىقىڭىزنى كۆتۈرۈپ، شوئارىڭىزنى توۋلاپلام، قاتنىشىپ كەتسىڭىزلام بولىدۇ. ھەم بىر ھەسسە قوشقان بولىسىز داۋاغا، ھەم ئۆزىڭىزنى سەل جانلاندۇرغان بولىسىز. ئولتۇرۇۋېلىپ، كومپيۇتېر ئۈستىدە ئولتۇرۇۋېلىپلا، كەچكە ئايەردە بولسامتى، ئامېرىكىدا بولسام، نۇرغۇن قېرىنداشلارنى، بۇ يەردە ئەيىبلىگۈم يوق سىلەرنى. ئەمما نۇرغۇن قېرىنداشلار دۇنيانىڭ ھەممە يېرىدە، بىز ئامېرىكىدا بولساق نامايىشقا چىقاتتۇق، ئانداق قىلاتتۇق، مۇنداق قىلاتتۇق دەيسىلەر. ئۆزۈڭلارنىڭكى دۆلىتىدە نېمىشقا نامايىشقا چىقمايسىز؟ ئۆزۈڭلار تۇرۇۋاتقان دۆلەتتە، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى باشقا يەردە بولسۇن. سىلەرنى كىم تۇتۇۋېلىپ بارىدۇ؟ پۇتۇڭلار بولغاندىن كېيىن، قولۇڭلار ساق بولغاندىن كېيىن چىقىشىمىز كېرەك. ئاۋازىمىز بولغاندىن كېيىن ئاۋازىمىزنى ئىشلىتىشىمىز كېرەك. ھەرىكەت قىلىشىمىز كېرەك. دۇنياغا بىزنىڭكى نىشانىمىزنى، نېمە، ئارزۇيىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. مۇستەقىللىقتىن باشقا نەرسىنى قوبۇل قىلمايدىغانلىقىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. چۈنكى باشقا يول بىلەن بىزگە كىشىلىك ھوقۇق ۋە ياكى باشقا نەرسىلەر كەلمەيدۇ. 100 يىلنىڭ يازى ئوپمۇئوخشاش تارىخ نەچچە قېتىم تەكرارلىنىۋاتىدۇ. ۋە بۇنى يەنە داۋام قىلىۋەرسە، 100 يىل ئەمەس، 50 يىلمۇ قالمايدۇ، ئۇيغۇر دېگەن بىر نەرسە قالمايدۇ دۇنيادا. ئېرىپ كېتىمىز شۇ. ھازىر باشلىنىپ بولدى. نۇرغۇن يەردە تىلىمىزنى بىلمەيمىز. ئارىلىشىپ كېتىپ بارىمىز باشقا يات مىللەتلەر بىلەن. كىملىكىمىزنى، مەدەنىيىتىمىزنى، ھەممە نەرسىمىزنى يوقىتىپ قويۇۋاتىمىز. دۆلىتىمىز بولماي تۇرۇپ بۇنى ساقلىيالمايمىز. ئۆزىمىزنىڭكى مەۋجۇتلۇقىمىزنى ساقلىيالمايمىز. بۇنى بىلىشىمىز كېرەك. موللىلىرىمىز بار، نۇرغۇن موللىلىرىمىز. دائىم شۇ ساقالنى ئاندا تاراش كېرەك، تىرناقنى ماندا ئېلىش كېرەك. قولىمىزنى ماندا يېپىشىمىز كېرەك، ئانى ماندا يېپىشىمىز كېرەك دەپ ئولتۇرىمىز. خەلققە شۇنداق فەتۋالار نېمىنى بېرىپ كېتىسىلەر. ئەمما دۈشمەنگە قارشى تۇرۇش ئۈچۈن نېمە ئۈچۈن فەتۋا بەرمەيسىلەر؟ نېمە ئۈچۈن خەلقنى چاقىرىق قىلمايسىلەر؟ ھەر قانداق مۇسۇلماننىڭكى بىرىنچى ۋەزىپىسى، دۆلىتى ئىشغالىيەت ئاستىدا ۋاقىتتا، ۋەتىنى ئىشغالىيەت ئاستىدا ۋاقىتتا بىرىنچى ۋەزىپىسى شۇ دۈشمەنگە بار كۈچى بىلەن تاقابىل تۇرۇش كېرەك. ئۇنىڭدىن ئۈستۈن ئىبادەت يوق. مەن سىلەردەك دىنىي ئالىم بولاپ كەتمىسەممۇ، ئاز دىنىي ماتېرىياللارنى ئوقۇدۇم. بىرىنچى ۋەزىپىمىز مۇشۇ بولۇشى كېرەك. بىرىنچى بولۇپ خەلقنى، سىلىنىڭكى ۋەزىپەڭلار، زىيالىيلار بولاڭلار، دىنىي ئالىملار بولاڭلار، خەلقنى بىر يەرگە نېمە قىلىپ، خەلقنى يېتەكلەپ، دۆلىتىمىزنى قانداق ئەسلىگە كەلتۈرىمىز؟ دۆلىتىمىزنى قانداق، مۇستەقىللىقىمىزنى قانداق قولغا كەلتۈرىمىز دەپ، شۇنىڭغا تەشۋىق قىلىشىڭلار كېرەك خەلقنى. شۇنىڭغا يېتەكلىشىڭلار كېرەك خەلقنى. ئۇنىڭدىن كېيىن دۆلىتىمىز بولغاندىن كېيىن كىتاب ئوقۇشنى، پەن نېمە قىلىشنى، باشقا نەرسىنى ئۆگىتىۋالساڭلارمۇ كېچىكىپ قالمايسىلەر. تىرناق ئېلىشنى، ساقال قويۇشنى كېيىن ئۆگىتىۋالساڭلارمۇ كېچىكىپ قالمايسىلەر. باشتا دۆلەتنى نېمە قىلىش كېرەك؟ دۆلەت بولغاندىن كېيىن خەلقىمىز ساق قالىدۇ. خەلقىمىز ساق قالغاندىن كېيىن ساقال تارامسىلەن، قاش تارامسىلەن، بۇرۇت تارامسىلەن، ئۇ ئۆزۈڭلارنىڭ ئىشى. ئۇنىڭغا ھېچكىم توسۇۋالمايدۇ. بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ھەممىمىزنىڭكى بىرىنچى ۋەزىپىسى، مەيلى كىشىلىك ھوقۇق ئۈچۈن تەشۋىق قىلايلى، مەيلى دىنىي ئەركىنلىك تەشۋىق قىلايلى، مەيلى باشقا نەرسە تەشۋىق قىلايلى. ئالدى بىلەن بىرىنچى ۋەزىپىمىز دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش بولۇشى كېرەك. دۆلىتىڭىز بولغاندىن كېيىن ھەممە نەرسىڭىز بولىدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك. بۇنى نەچچە قېتىم تەكرارلاپ كەتتىم. كۈندىن كۈنسېرى يەنە خەلقىمىز قىرىلىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، ئۆلەۋاتىمىز. يەنە كۈندىن كۈنسېرى بىز بۇ چەت ئەلدىكىلەر خام خىيال، ھېچ نەرسە بولمىغاندەك يېتىۋاتىمىز. بۇنداق قىلمايلى. بۇنىڭ ئېغىر بەدىلى بار. بۇنىڭ بەدىلى يالغۇزلا بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادىمۇ بىزدىن سورىلىدۇ. ئەتە-ئۆگۈن بالىلىرىڭىزنىڭ يۈزىگە قانداق قارايسىز؟ بىز بۇرۇنقى ئەجدادلىرىمىزنىڭ قىلغان خاتالىقىنى تەكرارلىمايلى. يەنە تەكرارلاۋەرسەك، بۇنىڭكى بەدىلىنى ھەم بۇ دۇنيادا، ھەم ئاخىرەتتە ئېغىر، ئېغىر بەدەل تۆلەيمىز. زاتەن ئېغىر بەدەل تۆلەۋاتىدۇ خەلقىمىز. ھەممىمىزنىڭكى، بۇ يەردە ھازىر كۆرۈۋاتقانلارنىڭكى، ھەممىمىزنىڭكى كەم دېگەندە بىردىن تۇغقىنى يا تۈرمىدە، يا لاگېردا، يا ئىككىلىسىدە. ئۇلار ئۈچۈن ئىچىڭلار ئاغرىمامدۇ؟ ئۇلارنى بىر ئويلاپ باقمامسىلەر؟ كۈندە تۈرمىلەردە، لاگېرلاردا قىينىلىۋاتىدۇ، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. ئۇلارنى كۆز ئالدىڭغا كەلتۈرمەمسىلەر؟ سىلەر ئويلاپ بېقىڭلار، ئۆزەڭلار لاگېردا بولساڭلار، ئۆزەڭلار تۈرمىلەردە بولساڭلار ۋە تۇغقانلىرىڭلار چەت ئەلدە بولسا، تۇغقانلىرىڭلارنى جىمجىت ئولتۇرۇۋېلىپ، غەمسىز، خىيالسىز سىلەرنى ئويلىماي ھەرىكەت قىلىشىنى، تۇرمۇش ئۆتكۈزۈشىنى خالامتىڭلار؟ ياكى سىلەر ئۈچۈن قولىدىن كەلگۈچە ھەرىكەت قىلىشىنى خالامتىڭلار؟ شۇنى ئويلاپ بېقىڭلار. شۇنى بۇ ئۆزەڭلاردىن سوراپ بېقىڭلار. بۇ يەردە ھېلىقى ئىچكى زىددىيەت، سىياسەت، ئۇنداق بۇنداق مەنپەئەت، شۆھرەت، ھەممە نەرسىنى قويۇپتۇ. قويۇپ تۇرۇشىمىز كېرەك، قايرىپ تۇرۇشىمىز كېرەك. چوڭ باشلىقنى، ئۇنداق قىلىشنى، بۇنداق باشلىق، رەئىسلىك تالىشىشلارنى قايرىپ قويۇشىمىز كېرەك، شۆھرەتلەرنى قايرىپ قويۇشىمىز كېرەك. چۈنكى دۆلىتىڭ بولمىسا، خەلقىڭ بولمىسا، نېمە كېرەك ئۇ شۆھرەتنىڭكى؟ نېمە كېرەك ئۇ باشلىقلىقنىڭكى؟ نېمە كېرەك ئۇ قولتۇقلۇقنىڭكى؟ ئۇ قولتۇقنىڭكى ھېچبىر مەناسى بولمايدۇ. ئالدى بىلەن دۆلەت. بۇنى ھەممىمىز كاللىمىزغا بىلدۈرۈشىمىز كېرەك. دۆلەت. دۆلەتنى باشقا كەلتۈرۈشىمىز كېرەك. ھەممىمىز مېلىمىزنى، كۈچىمىزنى، ھەممە نەرسىمىزنى، بارلىقىمىزغا شۇنىڭغا ئاتىشىمىز كېرەك. دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشكە. ئۇنىڭدىن كېيىن ھەممە نەرسىمىز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بايلىقىمىزمۇ بولىدۇ. تۇغقانلىرىمىز بىلەن راھەت بېرىپ كۆرۈشەلەيمىز. كىشىنىڭ يۇرتىدا سەرگەردان، سەرسان يۈرمەيمىز. قېچىپ يۈرمەيمىز. ئوغرىلاردەك ياكى قاچقۇنلاردەك ۋە ياكى باشقا نەرسىدەك خەلق كىشىنىڭ يۇرتىدا. ھېچكىم بىزنى سەن ئانداتىڭ، مانداتىڭ دېيەلمەيدۇ، دۆلىتىڭىز بولسا. ھېچكىم سىزنى بوزەك ئېتەلمەيدۇ، دۆلىتىڭىز بولسا. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك. يەنە ئاخىرقى دەيدىغان گېپىم، يەنە مۇشۇ بايامقى قىلغان چاقىرىقىمنى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەشكىلاتلارنى، شەخسلەرنى، رەھبەرلەرنى، پائالىيەتچىلەرنىڭ، ھەممىڭلارنىڭكى بىرلىكتە ھەرىكەت قىلىشىڭلارنى تەلەپ قىلىمەن. ئۆزۈڭلارنىڭكى تۇرۇشلۇق دۆلىتىڭلاردا مۇشۇ 12-ئاينىڭ 10-كۈنى خەلقئارا كىشىلىك ھوقۇق كۈنىدە پائالىيەت ئورۇنلاشتۇرۇشۇڭلارنى، نامايىش ئورۇنلاشتۇرۇشۇڭلارنى تەلەپ قىلىمەن. ھەممىمىزنىڭكى نىشانىمىز بىر بولۇشى كېرەك، شوئارلىرىمىز بىر بولۇشى كېرەك. خەلقئاراغا بىزنىڭكى بىرلىكتە ھەرىكەت قىلالايدىغانلىقىمىزنى، بىر تۇرالايدىغانلىقىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. رەھمەت. ئاللا ھەممەڭلارنىڭكى ھەر ۋاقتىڭلارنى خەيرلىك قىلسۇن. ئاللا مىللىتىمىزگە بىرلىك، باراۋەرلىك ئاتا قىلسۇن، مېھرى-مۇھەببەت ئاتا قىلسۇن. ھەممىمىزنى بىر-بىرىمىزگە، خەلقىمىزگە، دۆلىتىمىزگە، مىللىتىمىزگە بىلىپ-بىلمەي خىيانەت قىلىشتىن، خىيانەت قىلىپ قېلىشتىن ساقلىسۇن. ۋە تېزدىن دۆلىتىمىزنىڭكى ئەسلىگە كېلىشىنى، دۆلىتىمىزنىڭكى مۇستەقىل بولۇشىنى، خەلقىمىزنىڭ ئۈستىدىكى بولاۋاتقان بۇ قىرغىنچىلىقنى، بۇ ۋەتىنىمىزنىڭ ئۈستىدە بولاۋاتقان بۇ ئىشغالىيەتنى تېزدىن ئاياغلاشتۇرغاي. ئامىن. ئەسسالامۇ ئەلەيكۇم.